بسم الله والحمد لله والله أكبر ولا حول ولا قوة إلا بالأفضل الأكبر. ربنا جملنا عندك وثبت أقدامنا فيما تحب وترضى، وانصرنا على أعدائك نصرا عزيزا مؤزرا، أمين يا عظيم. إذا وقعت الواقعة l'échéance الشرع، يعني الحاجة اللي لابد من حدوثها ستحدث. ماشي، قول اللي تحب لا يغير شيء. كلامك كلام الجهال، كلام الأفاكين، ce sont des paroles et des discours des fifi menteurs. Voilà ce que vous avez comme parole, une parole qui n'a aucun rapport avec la vérité des choses, des événements. Attendez-vous au pire lors de votre résurrection, vous allez le payer chèrement. والسلام.